چل بسم اللہ پڑھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھراؤ تے دوستو، سݨاؤ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا تساں اللہ تعالیٰ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہوسو تے اساں وی الحمدللہ بالکل ٹھیک ہیں۔ تساں ساݙا چینل ݙیہدے پئے وے بکھر ٹائیگرز تے میرا ناں قمر اقبال ہے۔ اے میرے نال ٻیٹھا ہے، ساری وستی دا تھی ڳیا۔ کون؟ ہاں، سمیع اللہ ملک ہے نا۔ اڄ ساݙا پروگرام بݨدا پئے دربار شاہ حسین شیرازی زیارت کرݨ دا پروگرام ہے اڄ، تے انشاءاللہ تہاکوں اتھوں دے مناظر ݙکھیسوں تے ساݙے نال رہوائے۔ ساݙی اگر ویڈیو اچھی لڳے تاں اوکوں لائک چا کریسو تے کمنٹ اچھے اچھے کریسو۔ ساݙی مزید ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے چلو کریندے ہیں ویڈیو سٹارٹ۔ او جنہاں پڑھیاں عشق نمازاں تے او کدے نئیں او مردے۔ ولیاں دے درباراں تے، ولیاں دے درباراں تے ویکھ لو دیوے ٻلدے۔ ولیاں دے درباراں تے ویکھ لو دیوے ٻلدے۔ ولیاں دے درباراں تے ویکھ لو دیوے ٻلدے۔ پچھاں ہٹ کرو، پچھاں۔ پچھاں ہٹنا۔